پاکستان دے مارا نام گروڑے تشریف فرما زندہ باد کھچی صاحب خرل صاحب فریش موڈ ہے ہاں فیصل آباد آ رہا موڑے نہ نہ ہویا پتہ لگدا رہے تے تو آ جی اج ہمارے صاحب زندہ باد موسٹ ویلکم حوصلہ افزائی تشریف فرما دے ہم شکر گزار بڑی مہربانی اللہ تعالی جناب دی زندگی دراز کرے ماشاءاللہ جی لاوال جی سارا گراؤنڈ تالیاں دی گونج تالیاں لا جی انتظامیہ دے اچھے انتظام دے اور دو ٹیم واسطے ایک دفعہ زور دار تالیاں دی اللہ حامیاں دا سر خلل سا زندہ باد ہے شاباش نکلیا شاباش زندہ باد کی نالی شاباش زندہ باد نہیں یہ بھی ٹھیک ہے یہ اپنا سواد ہو اپنا سواد ہاں جی ہائے ہائے خلل ہائے پیر سونا تفشیش اس نا ہے تیرا اپنا معیار ہے تیرا اپنا معیار ہے ڈپٹر او ضلع نکالے آیا زندہ ہے کھچی صاحب رشتہ دا گا لڑا اے بدماشیاں نہیں چلیں گے کیونکہ تفشیش کا بادشاہ جی نوا دن فرزا حسین ال مارو ڈپٹی بلوچا تیرا کے پروگرام خیر سیاح جی پنجی والے پنجی والے اپنے وقت رو مت نظر رکھ خان سیف اللہ خان خان کاشم خان بلوچ آجا آجا بلوچ آجا کھچیا کھچی صاحب نام ان والی بال نہیں آتا نزاکت علی بچے آتے زندہ باد چوری نتیم صاحب اللہ فرح جناب دی زندگی دراز کرے موسٹ ویلکم حوصلہ افزائی دی شریف حامی دے بھی حد شکر گزار بلوچ صاحب آجی نہیں جی چلو ٹھیک ہے جی آو جی واہ واہ تو بیا رہا ہے واہ زندہ باد محمد عدنان المعروف نبی توبا ٹیک سنگھ آو جی آو جی نہیں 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 فیصل نہیں فیصل نہیں آو جی آن کیا بچے آ بلوچ آ بیا کھلا آمینا آو جی مفتی صاحب خان سیف اللہ خان زندہ باد سردار سیف اللہ خان لے بلوچ وا بلوچا تیرا اپنا معیار ڈپٹی صاحب تہاڈا اپنا معیار پوائنٹ پوزیشن ہو گئے جی لو تھری پہلی پہلی گیم 25 کی دین کے میں انشاءاللہ کلیئر کلیئر جی ابو بندر مقام مقام رضانی پور ہاشمی کلب کے چیف آرگنائزر حوصلہ افزائی تشریف فرما دے بے حد شکر گزار بڑی مہربانی جی حاجی امانت صاحب ابو بکر صاحب میرا ڈھول خدا دے خوف تو ڈارے حسن دا رنگ نورانا میری غربت دے اعتراض نہ کرنے تو بخت دا سنگ نورانا سونے دے کنڑ تڈور دی گل اے ہتھی کسری رنگ نورانا جے میرا تخت زارا اجڑ گیا تیرا وسدا جھنگ نورانا لے بلوچ وا زندہ باد فیصلہ باد آ رہے ہوں تھوڑا جا جاگڑا تو سی سیما فینل میچ کوئی پوزیشن بڑا ہو ال یاسر کلاب دا اپنا معیار ہے تہاڈا اپنا معیار ہے اچھا جیڑی ٹیم اے سمجھدی ہے نا کہ اسی لگے جائیے تے اوتھوں میچ جیت کے واپس لگے آئیے او غلط فہمی ہے ایتھے جنے میچ جتنے اونوں مونڈے اوپر لیانے پینے نے ایک دفعہ تاڑیاں ڈپٹی بلوچا خان سیف اللہ خان با مقام مروڑی بلوچا بلوچ صاحب جناب دے بیسٹ فرینڈ آلے ہائے ہائے ہائے
ہماری یار کی بٹن اپنی آ جی بولو اے ہے زندہ باد بھائی مرچا زندہ باد میاں وسیم میاں اشفاق شریف او جی انٹرنیشنل سامل نال کمن کریا کرو او جی انٹرنیشنل زندہ باد ماشاءاللہ زندہ باد بھائی محمد وسیم صاحب محمد اشفاق صاحب رانا عمر دراز ماشاءاللہ جی اور انٹرنیشنل پاکستان اچھی سلیکشن اچھی محبت اللہ تعالی جناب دی زہا جی ولو ولو کوئی کوئی خیر خیر حاجی صاحب چھٹو شہبازی کیا شہبازی نے کتنا دو بھی ماشاءاللہ کوئی نہیں بھائی اشفاق خیر ہی کوئی نہ پریشان نہیں ہونا کیونکہ پہلے دن میں بھی پریشان ہویا اگلی گل دا میں نہ پتا بھی حاجی صاحب اور فریش کوئی گا جی ٹھیک ہو زندہ باد ماشاءاللہ جی میرے ہے دی محترم بھائی وسیم کوئی گل نہیں بھائی محمد اشفاق ہے جی محبت نہیں پہلے دن تو ممی حجی صاحب لگا گیا اس پہ گل گئی کی دے جی ہاں میں نے ہن پتہ لگا ضروری بھی گل نہیں ہے جی زندہ باد بلوچ صاحب اچھا فیصلہ زندگی دراز ہو ماشاءاللہ پوائنٹ پوزیشن جی پوائنٹ پوزیشن روفور جی کاشف خان کاشف خان سمی دی جھو کر رہا تھوڑا جو ہے جا گیا اپنے اسراف کا نا ہی میرے باتی کر گیا آمین ہاں جبتی کے پروگرام تفشیشی افسر صاحب تھوڑا جو ہے جب نہیں فرزاد حسین نہیں فرزاد حسین نہیں پیر صاحب نو اس گل تے مجبور نہیں کرنا آئی بولو آئی ہے کہ آج کے بچیا اج نہیں اج نہیں اے تاں سب لوچا بولو آئے ہے ہائے ہائے یار اے نہیں پنجاب پاکستان دا بایا نال اے میں باہر دے میرا ٹوپی والے واسطے تاری دی میرے دا گرا رچ موجود ہے زندہ باد اصل اے دا قصور نہیں حاجی امانت والے دی بھی لیندار کے نال کیوں کہ ہن کم ہو گیا پرانا اے ہن میری ہمت جڑا ایتھے بان خیر ایک پاسو کالی دوسرے پاسو چٹی تیسرے پاسو اسا کے دو بار ہاں آ گیا بلوچ آ گیا شہباز کیا بچیا شہباز زندہ باد زندگی دراز ہو ماشاءاللہ کیا بات اے آ جا میرا تفشیشی افسر آ جا یار اگر طبیعت خوش ہوئی تے ڈپٹی واسطے بھی زور دار تاڑی اے والی بال دے بیٹ میں نہ ڈپٹی حاجی صاحب زندہ باد موسٹ ویلکم موسٹ لو بھائی دے حق شکر گزار حاجی ہمارا زندہ باد حاجی ہمارا زندہ باد بار بار کمنٹیٹر کی حوصلہ افزائی زندہ باد حاجی امانت پوائنٹ پوزیشن ہو گئے جی 5-2 جی اللہ حافظ ناصر سردار سیف اللہ خان
نہیں ہے پجی آیا نہیں یار زندہ باد کھلاڑی سبحان زندہ باد ہاں جی نہیں ہے کھلا نہیں ہے کھلا نہیں تھوڑا جا جا کے باتو ہاں جی بدوش صاحب لیکن بال دیو ماشاءاللہ میرے نہایت محترم والی بال کے سابقہ کھلاڑی خان ضیاء اللہ خان کے برادر حکیم امام مقام مروری بلوچا ہے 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 نہیں ہے تو بے آیا نہیں ہے تو بے آیا شاباش حکیم اللہ بچہ شاباش اور یا بینا بولو بولو جہاں ہے اکھی چیپ آزی بابا وہاں نزاکت با آنی اور سیفی